واجہ نظر آباد اے وڑیں مرد بوتا، وہدا کہ بان مان بستا مستری۔ بان؟ بان۔ بان مان۔ ہاں، بان آو۔ اے مستری محمد ءَ کستے منی بان اولی پنجگور ءِ مردم بوتا۔ نظر آباد جندہ مستری بوتا، جندی لوکل۔ لوکل مستری نہ بوتا۔ ہاں، نہ بوتا۔ جی۔ اے سر واجہ یا دوری نام مستری عباس، مستری۔ اے رندی مردم۔ اے رندی کا؟ آو۔ مستری عباس، مستری مولداد، ایشانی پت بشیر احمد بوتا۔ مستری عباس، بشیر، مستری مولداد داماد۔ اے بشیر احمد کہ ہمیں مٹکا مٹکا یاد کتا۔ اے بشیر احمد نہ، استاد بشیر بوتا۔ استاد بشیر۔ بچہ سے برات بوتگا۔ جی ہاں۔ استاد گلی، استاد گلی ہے، چوک میں سلیمان ہے۔ بادر سوختا۔ ہاں، اچھا، ہمشی، ہاں۔ بلے۔ استاد گلی آباد ہوں، استاد شیران۔ ہاں۔ استاد شیران آباد ہوں، استاد بشیر بوتا۔ بشیر۔ مستری مولداد پت۔ ایشا چی اڈ، مٹکا چی انچی چیز؟ ایشا مٹکا اڈ کتا۔ او دیگ اڈ کتا، ہمیں گندے، انچے دیگ نہیں کہ فین گرادا۔ ہاں۔ مٹکا اڈ کتا، کندگی اڈ کتا۔ شما ادا کوہ نہ شتے، ہمیں چشیں، بلے۔ ہمیں گار مار، ہمیں اے ہمیں ناکو ول محمد اشابا ہمیشہ نا؟ اشابا ہم اشابا۔ اے، ہم اے، چاک زورتا۔ ہاں، چمدا آ کے زورتا، اے استا یا کچھ ہمیشہ نا؟ ہاں۔ ایشاں ہمیں اڈ کتا۔ شما ندیستا وجہ؟ اے استاد شیران گپی مردمے بوتا۔ استاد شیران کسی ایشی ءِ وجہ دو دپ دراجی چدا بگرے، منی آ بانے ہمدا توکا یہ درپ کے مانی بوتا۔ یہ نیمو آنے وہ مہلوک کے گپے جاگا، وہ شیر آیا، چدا مہلوک کے میں واجہ پت، اچھا میں واجہ پیسر بعد ارمان کو بوتا نا، ادا حاجی داد کریم ہے، تی واجہ داد کریم ہے کسے لوکیشن لوگ درا مودا بوتا، یہ رندا انگو اتکا۔ مطلب نوشی بان ہمدا واجہ مولا شیرندے بوتا، بہائے دورتا، پدا وتی لوگ چمدا گواتکا کلندری لوگ بوتا، دا نصب کتگا، شی پشتا دکھ شاہ عبداللہ لوگ بوتا، دکھ شاہ عبداللہ چوک یکی عثمان بوتا، یکی بلال بوتا، نام سیاہل بوتا، سرپد بوتا۔ اے ادا اے علاقہ بہادار نہ بوتا یار۔ اے سڑک ءِ میدان تو خالی بوتا۔ ادا واجہ مولا اسماعیل پدر پت۔ اے مئے واجہ ادا جاگہ داتا، اے ڈن درو یلہ بوتگا۔ تاکہ کوہ برو ترا ہچ چیز ندرا جت کانا۔ واجہ ہمیں استاد بشیر کہ تو چہ 15 مٹکا چیزا تو کوا بہا کتگا شا؟ ایشاں نوں وت جتگ انت و بہا کنگ ءَ نوں نزانی، ہمدا مہلوک ءِ کرا بہا کتگ انت۔ ہمدا بازار یا او بازار ءَ بہا کتگ۔ چوشیں قیمت ءَ نہ گو نہ ہاں، زرتگ۔ نہ برتگ انت۔ اے نہ، استاد بشیر کستے شریں مردمے ءَ۔